السلام عليكم ورحمة الله وبركاته حامدا ومسليا وبعد قال تعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء وقال النبي صلى الله عليه وسلم إن من أشراط الساعة أن يرفع العلم ويثبت الجهل شروات أسندر الله تبارك وتعالى سن تعريف تحميد يم الله تبارك وتعالى هني إنسان تخليق كور اور ام پتہ امس انسان اس کے ذمہ داری عائد کر دنیا اس اندر یمن ذمہ دار جو انسان مکلف چھ بناو چونکہ اگس انسان اس پاس دنیا اس اندر کوشش کرن کہ میون اخروی زندگی اس بہتر تا اصل انداز اس اندر بن سو اخروی زندگی کت پٹ بن اگس انسان بہتر یم ساتن دنیا اس اندر یہ تمن احکام من پر عمل کرے یم احکام امس پر آید کری اللہ تبارک و تعالی چونکہ اخر لمحہ فکری ہے چھو سوچو یہ اللہ بچان چھو اس دنیا اس اندر چھو آخر یعنی دین تعلیم شریعت تعلیم ات کو تا حکیر چھن حکیر نظر چھو منو چھن رسول اللہ صلی اللہ علیہ وسلم قربان ان من اشراط الساعة قیام تکیو نشانیو اندر چھو یعنی قیام تو بروٹی آخر وقت سو يمساتن أن يرفع العلم علم يتهدلنا ويثبت الجهل أو جهالة قيس يعني واقع جهالة كتا واقع قيس أو علم كتبر يتهدلنا أمي جوا زاهل كرسول الله صلى الله عليه وسلم بقس اكس حديث مبارك ساندر يمي قراوي جو حذيفة بن يمان رضي الله تعالى عنه بيان كرام فرمو محمد رسول الله صلى الله عليه وسلم يدرس الإسلام كما يدرس وشو الثوب إسلام قس إتبرت برون إتبرت آخر لباس إكس إنسان سن لباس برون جغسا فرما محمد رسول الله صلى الله عليه وسلم حتى لا يدرى ما صيام أر أمبض حالة وديزة كإنسان سأسن بأيك صيام كاغو ولا صلاة نماز كاغي ولا نسك إني قرباني غي كا ولا صدق أو صدق غو كا ولا يسرى على كتاب الله عز وجل في ليله يعني اخرتي سو يترت ان القران المجيد صور غب بس فرمى محمد رسول الله صلى الله عليه وسلم فلا يبقى في الارض منه ايه يا فلا يبقى في الارض منه ايه يعني ام بطن روزنا ايه موجود دنيا اندر ام القران المجيد ام بطن بيان كرم محمد رسول الله صلى الله عليه وسلم وتبقى طوائف من الناس الشيخ الكبير والعجوز ام بدر اصلا لو كان درا طبقه اخي برون بزرگ اسن دي وريا بزرگ اسن تي ما سمعنا يقولون ادركنا اباءنا على هذه الكلمه لا اله الا الله تي ما سمعنا ان كي اشب بوزمت فنن بران النشن ابو اجداد النشا بوزمت لا اله الا الله تي ما سمعنا ان كي اشب بوزمت حالاكي تي مو اجد بان برمتن كي هند بيان شكرا محمد رسول الله صلى الله عليه وسلم يلس دور وايد ام بدا سن يما يمبران لوك اصلا ونان فنحن نقولها اش توي كلمه بران لا اله الا الله تيجي اش بوزمت بانن بران النشي وحالات وايد يسكي دين الاسلام اش تعليم يني بارنيك ام انسان اخ انسان بس ام دين الاسلام تعليم نشن دور لا ما فكر يا كاتشو اگر بچان چھ اس من گسن دنیاوی زندگی متعلق چھ ہر کا انسان با خبر اسا سو لاکوٹ چھ بوڑ چھ دینی معاملات اندر کیا چھ یہ انسان یعنی ہشن کھت تیار گسان دینی معاملے کیا چھ ہشان مثال دیم بتائی یہ لمحے فکر ہے من گسن اگر اس وچو کہ اگر اس کس انسان اس منو ہے انٹرنیٹ کت پٹ چلاو سون برابر ہے مکمل طریقے کیا چھ غلط طریقے کیا چھ اگر اس کس ونو کمپیوٹر کت پٹ چلاو سون برابر کت پٹ چلاو اگر اس کس ونو کی فیشن کیس چلا سون برابر فیشن کیس ون کیس چلا اور اگر ات اسناس مز ام سی ونو اس سون سا اللہ الصمد ایک مفہوم کیا چھو ام سی پای اگر ام سونو کی نکھ مسائل کیس ام سی پای اگر ام سونو کی طلاق کی مسائل کیس ام سی پای اگر ام سونو کی خرید و فروخت کی مسائل کیس ام سی پای اگر ام سونو کی حقوق الزوجین کیس ام سی پای اگر ام سونو حقوق الجار نے ہم سے حقوق کیا ہے ہم سے پای اگر ام سونو مرز حقوق کیا ہے ماجین حقوق کیا ہے ہم سے پای اگر ام سونو کہ اولاد نے حقوق کیا ہے ہم سے پای اگر ام دنیا کے معاملات چھو دنیا کے معاملات میں اگر ان سیاست پر چلان چھو
یہ دباؤ جواب سیاست کتھ پٹھ چلان ونکس سیاست مز کیا گژھ آسن اور دنیا کے معاملات کیا چھ ونکس چلان مگر دینی معاملات اندر چھ یہ زیرو یہ کیا معاملہ چھ یم ساتن اک مول تربیت چھ اولادس کرن یہ گژھ احسن طریقے سے بہترین تربیت کرن یہ مول کتھ پٹھ کرن تربیت وچھ دل بچس کتھ پٹھ چھ اک مطلب دماغ سے کانسیپٹ تیار گژھن کہ میں خاطر چھ دنیا بہتر نہ کہ دین بہتر یم ساتن صبح بچہ امس صبح تلان بعض اوقات اللہ ماشاء اللہ کن علاقہ اندر درس گاہ اندر بچہ پن سوزان یہ صبح امس نندر تلان وات سا گسا درس گاہ تچھ وہ آج تک کن جائیں وسمت کہ کن جائے آ صبح کا مول تلان یا موج تلان پنس بچس وت سا درس گاہ گس یونیفارم لاگ یا پلو نئی پلو لاگ گڑ صاف پلو لاگ اللہ ماشاء اللہ لیکن اکثر چھ لبنہ یہ صبح سے نندر من بہت بت تلان امن پلو مز گسان قرآن شریف تلان تو نیران گسان درس ات برعکس اگر وچو سکول کن نیران چھ موج یا مول کال پہ پریشانی پگہ بچس سکول گھن یونیفارم تیار تھان امس صفائی ات کر بیگس من کتاب تھان ام پہ صبح لنچ باکس تھان ات مز یہ بچہ سوچان نا میان خاطر خبر کیا مطلب امپارٹنٹ دن زیادہ کت دنیاوی تعلیم بہت انکار کر دنیاوی تعلیم مگر دنیاوی تعلیم سر سا ضروری امس ضروری دین تعلیم اہم سا اس ڈاکٹر آپ انجینئر آپ ام پہ ہانے نکاح پارن ام پہ ہن یہ پنس مالس سن دعائیں مغفرت پان کر اور ام پہ ہن یہ مالس جناز پان پارن حسر ام تعلیم یل نی پنس اہل و عیالس یل اولاد بہترین تربیت ہک دن ام تعلیم کیا حسر دنیاچ تعلیم کہین تہ حسر تیس کال یس کال دینچ تعلیم انسانس آس وہ ضرورت کہ انسان کر پن بچن تربیت پنس اہل و عیالس تربیت بہترین تربیت ام پہ ہم بچن تہ تربیت کران دین اسلام چن اور قرآن حدیث تعلیم آس دان درس گاہن اندر آس سوزان اور امس آس نظر دان کہ ات کیا پران عقید کر یہ صحیح اگر انسان سور تس پھر عقید آس غلط سور ختم گسان عقید کر بچس درست پانس کر عقید درست اہل و عیالس کر عقید درست اللہ تعالیٰ ہس مغدو اللہ تعالیٰ کر سارے حفاظت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.